علیکم، شرپداریں اشکنوک و چاروکاں، رنگ بولان ءِ اے براہداریں خوبصورتیں مراگش ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی شمارا پر مہریں سلام گوشیت۔ شرپداریں اشکنوک و چاروکاں، رنگ بولان مروچیگیں مراگش ءِ سوجکار انت کلیم اللہ بلوچ و مئے انجینئر گوں ما ساڑیان محمد قاسم، منظور بلوچ و اے مجلس ءَ براہدار کننت۔ شرپداراں، اے مجلس مدام پشنبے 3 بج و 10 منٹ ءَ شنگ و تالان بیت۔ ریڈیو پاکستان آفیشل فیس بک ءَ و ہمے وڑا ایف ایم 101 ءَ ہم اے شنگ و تالان بیت۔ خضدار، لورالائی، ژوب، تربت، کیچ و آودا ہم ریڈیو دنیا ءَ اے مراگش تالان بیت۔ شرپداراں، انچو کہ رنگ بولان ءِ موضوع، سرحال، بنگپ بلوچستان انت و بلوچستان ءِ عکس انت و بلوچستان ءِ تہا شاعری بی، میوزک بی، ساز زیمل بی، تو اے حوالہ ءَ گنج انت۔ تو اے بنیاد ءَ اگاں چارگ بی تو بلوچی میوزک ءِ وتی یک دنیائے، وتی یک تاریخے، تو آئی ءِ پشت ءَ مزن نامیں لیجنڈ دیما اتکاں، آہاں بلوچی ساز زیمل ءَ براہدار و خوبصورت کتہ۔ تو اے ساز زیمل ءِ براہدار کنگ ءِ واستہ یک کردارے ہم ساڑی بوتہ کوئٹہ کہ آ مدام ریڈیو پاکستان بیت یا پی ٹی وی بیت، تو آئی ءَ موسیقار یا ازمکار یا فنکاراں ہر وڑیں کمک کتہ، آہانی ہمگرنچ و ہم ہوار بوتگ۔ گوں آہانی گوما بینجوے ہم جتہ و شاعری ہم کتہ، کمپوزنگ کتہ و وت آہان گوما نند و نیاد و مختلفیں حوالہ گوں آہاں ہمراہ بوتہ۔ تو آ شخصیت پجار ءِ محتاج نہ انت، گوں ما ساڑی انت واجہ تاج محمد تاجل۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش نام بات۔ طبیعت جوڑیں؟ اللہ ٹھیک ٹھاک۔ شکر، شکر الحمدللہ۔ ہمے وڑا شرپدار ما گوں کہ تاجل ءِ خدمات بلوچی میوزک ءِ تہا مزنیں حیثیتے داری۔ اے بنیاد ءَ کہ مئے گیشتریں کہ نامداریں گشندہ بوتگاں، تو آہانی آہگ ہمے ریڈیو، ہمے ٹی وی، ہمدا بوتہ، تو پدا ہمدا چہ در اتکگاں، تو مزنیں نامے پیدا کتہ، تو تاجل ءَ آہانی ہر وڑا کمک کتہ، شاعری دروشم ءَ یا بینجو ءِ دروشم ءَ یا اے دگہ سازگرانی دروشم ءَ کہ آہاں ہوار و یک جاگہے کتگ انت و مختلفیں پلیٹ فارمے داتہ۔ تو اے بابت ءَ یک دراجیں تاریخی، خاص کر ساز زیمل ءِ تاجل ءِ دل ءِ تہا انت۔ تو آ تاجل ءِ دل ءِ تہ ءَ ہما ساز زیملی تاریخ ءَ ما زانگ لوٹیں مروچی، او ما واجہ جست پرس کن انت و پدا واجہ یا تاجل ءِ ہما کمپوز کتگیں شاعری و شاعریاں مختلفیں گشندہاں کہ گوشتگاں، آ ہم شمارا گوشدارگ ءِ جہد ءَ کریں۔ جی تاجل، یک رندے پدا وش اتکے، اے تئی دراجیں سفر ءَ، تئی مزنیں ہزمتے پہ بلوچی زبان ءَ یا بلوچی ساز ءَ۔ تو وتی بنداتی کہ ہما بندات ءَ کہ تئی اے نیمگ ءَ تو اتکگے، تو وتی سفر ءِ بابت ءَ بگوش، گوں تو ہمراہ کے بوتا، اے بابت ءَ شرپدار سر۔ آ دوران ءَ سازندہ باز بیتگ۔ جی۔ میوزیشن۔ ہاں۔ تو مارا گم نہ بیتا، لاہور ءَ چہ لوٹینتا، ہاں۔ کراچی ءَ چہ لوٹینتگاں۔ ہاں۔ مقصد کہ یک چیزے آباد کنگی تو پورا بکنی۔ جی، جی۔ تو اے ما کتا بیتا۔ پدا ٹی وی در ات۔ ہاں۔ پدا اودا ما اشانا، ہاں۔ سازندہ ءَ لوٹینتا۔ ہاں۔ ہوٹل ءَ داشتگاں اشانا۔ ہاں، ہاں۔ تو ہمے پیما پروگرام لائینتگاں۔ سفر ہمے بیتا کہ ریڈیو پاکستان ریڈیو ایں۔ جی۔ آئی ءِ سرا مئے جان، جگر، دل قربان ایں۔ ہاں۔ ما وتی گوشاں۔ جی۔ ہر ٹائم منا بلوٹائینی شپ ءِ نیما۔ ہاں۔ انشاءاللہ تعالی ما ریڈیو ءَ انکار نہ کناں۔ لازم۔ چیا مارا نام ریڈیو ءَ داتا۔ ہاں۔ پدا ٹی وی اتکا۔ گڑا مارا ایم آئی ءَ لوٹائینتا گرامر فون ءَ۔ ہاں۔ اودا من شتوں ریکارڈنگ ءَ۔ جی، جی۔ دومی جو ہستیں کہ میوزک یک ٹیم ورکرے بی مئے، ہاں۔ پروڈیوسرانی۔ ہاں۔ آ دورا شریں لائقیں پروڈیوسر، ہاں۔ شریں مردم بیتگاں، نی بھی ہستاں، بازیں ہستاں۔ آ دورانا عطا شاد بیتا، بشیر صاحب بیتا، قدوس درانی بیتا پشتو ءِ توکا۔ ہاں۔ مقصد شریں شریں نامور، ہاں۔ انسان شخصیت بیتگاں۔ و ترا وتی سن یاد بی کجا سنا تو اے فیڑا تو اتکے؟ تئی والد صاحب مزن نامے بوتا، تو لازم آئی ہم تربیت بوتا، تو وت بینجو جنگ یا شاعری کنگ، ایشانی تو تئی سال یاداں، وہد یاداں؟ اے 1966 ءَ۔ 1966 ءَ۔ ما یتکوں اودا پتا منا کراچی ءَ یار۔ ہاں۔ گوشی تو ہمدا نی بجاں تئی دست صحیح بیاں۔ ہاں۔ ما شعر جنیں، ریہرسل کنیں، ہاں۔ تو گوش دار۔ ہاں۔ تو گڑا ما اشکتگاں اللہ ءِ حکماں، اللہ ءِ فضل ءَ ذہن بیتا۔ تو ہمائی کمے باز سکتا وتی گزارہ ءِ خاطرا۔ ہاں۔ تو تو گیشتر گڑا شاعری ہم ماشاءاللہ تئی بازیں کہ مئے لیجنڈ ہستاں، استاد جاڑوک ایں، شفیع ایں، او مزار ابراہیم ایں، رحیم بخش ناز ایں۔ تو اے درستاں تئی شعر ہم گوشتگاں، کمپوزنگ کتگاں۔ اے ہم یک بلاہیں شرپے ترا رستا۔ جی۔ اللہ ءِ طرفا شرف رستا، ریڈیو ءِ طرفا رستا۔ اور ریڈیو وسیلہ بوتا، پلیٹ فارم بوتا۔ بیتا، جی ہاؤ۔ اے اتکگاں ادا جشن باران بیتا، ریڈیو ءَ مئے۔ تو اتکگاں ما تور بیتگوں، بینجو ما جتگاں۔ پدا گوشی تاجل تو شاعری بھی بکن۔ انچے شفیع منا گو۔ تو ما لکھے شوقیاں، ما شاعر وا نہیں شوقیا۔ بہرحال، ہرچی اللہ تعالی عزت داں انسان، آ عزت ءَ کس دور نہ کن۔ جی۔ گڑا اللہ ءِ حکما چہ ما یک شاعری لکھت، مروچاں گوں منا زاریں۔ اے تئی اولی شاعری؟ اولی۔ مروچاں گوں منا زاریں منی ماہرنگیں پری۔ اے کئے گوشتا؟ محمد شفیع۔ محمد شفیع، ہاں۔ تو اے باز دیما شو گڑا منی جذبات وقت۔ ہاں، باز جوان۔ لازم فن ازم ءِ حوالہ ءَ واجہ والد صاحب ہم مزنیں نامے، استاد ناکو فیض محمد، بلے واجہ تاجل ءَ ہم آئی ءِ رندگیری کتا، وتارا یک حیثیتے دیائینتا، وتی محنت ءَ گوں، وتی جہد ءَ گوں، شاعری ءِ دروشم ءَ، کمپوزیشن ءِ دروشم ءَ یا ساز زیمل ءِ دروشم ءَ، تو لازم ما ہمے امیت کنیں کہ آئی ءِ اے دگہ زہگ ہم ہمے رندگیری ءَ پیرک ءِ و پتیگ ءَ دیما براں۔ تو ہمے وڑا استاد جاڑوک ءِ بازیں